ميوزڪ ڊائريڪٽر آهن ته اڄڪلهه جو ميوزڪ ۽ جيڪو توهان ان کان پهريان ميوزڪ ٺهندو هيو ڇا فرق آهي ڪا نواڻ آهي؟ نواڻ آهي به يا نه به ناهي به ڇو ته پهريون جيڪو هيو هڪڙو ٽيم ورڪ هيو سڀ جيڪا گڏجي ڪم ڪندا هئا هاڻي هاڻي جيڪو هڪڙو ماڻهو ويٺو آهي اڪيلو ڪمري ۾ ويٺو غريب ۽ هو سڀ جيڪو آهي ڪمپيوٽر جي ذريعي هر ڪندو ڪري ٿو پر فرق آهي هو جيڪا هن ٽائيم جيڪا رڪارڊ ٿيا هئا اڄ تائين سدا بهار آهن اڄڪلهه جيڪا آهن هو جيڪا هڪ هڪ ٻه مهينا ٽي مهينا کان پوء غائب. صحيح. پهرين جيڪا ڪلام هئا اڄ اڄ تائين جيڪا يادگار يادگير ياد سڀني کي ياد آهن هو فلاڻو فلاڻو استاد جمن جو هجي يا استاد سنگار علي سليم جو هجي يا ڪنهن جو به هجي ها ڪلام فوزيه سومرو جو هجي ها سڀني کي ياد آهي اڄ تائين سڀني کي ياد آهي اسان اڄ اڄڪلهه جيڪا فنڪار آهن توهان مون کي ٻڌايو ڪهڙو فنڪار سسٽين سسٽين ڪري ٿو هتي معنيٰ ٽي مهينا چار مهينا پنج مهينا ان کان پوء ڪو ٻيو فنڪار سوشل ميڊيا جي ڪري اچي ٿو اڳتي اچي ٿو هن کي ڪجهه موڊ ملي ٿي ان کان پوء ٽي مهينن کان پوء ڪلام غائب مطلب هو نه آهي مطلب جيڪي پهرين هئي شايد ان ۾ الائي اڇا شاني ڀائي ڇا ميوزڪ جي حوالي سان ظاهري ڳالهه آهي هاڻي ايتري مون کي ته ناليج ناهي پر اهو ضرور مان پڇڻ چاهيندس ته جيڪو چوندا آهن ته آواز کي اسان سنهو به ڪري سگهون ٿا موٽو به ڪري سگهون ٿا يا ڪنهن جو آواز ايترو کليل ناهي بلند ناهي ته ان کي هو واليوم ڏئي سگهون ٿا ڇا ائين آهي سڀ شيون آهن ائين موجود ڊپينڊ ڪندو آهي پالش ٿي ٿو وڃي ڪمپوزيشن ڊيفينيٽلي پالش ٿيندو آهي پهريون جيڪو هو سائونڊ انجنيئر سيپريٽ هوندو هو اڄڪلهه جيڪو آهي مون چيو نه one man show one man army هڪڙو ميوزڪ پروڊيوسر آهي ڪمپوزر آهي هو هن کي هر ڪم ڪرڻ اچڻ گهرجي ها هن کي هو ميوزڪ سائونڊ انجنيئر به هجي هو ميوزڪ ڪمپوزر به هجي ميوزڪ پروڊيوسر به هجي ميوزيشن به هجي پهريون هي ڪونه هيو پهريون ميوزيشن ايندا هئا سڀ گڏجي ملي ڪري هاڻي ڪمپوزر ٻڌائيندو بابا هي منهنجو ڌن ڪمپوزر هيو ارينجر ٻيو هيو ڪمپيوٽر هاڻي ته جيڪو سولو به آهي ڏکيو به آهي تمام سو ائين نه سولو آهي بلڪل سولو سولو ته هن ڪيس ۾ ته مان ٻئي ڪنهن جي شيء کڻي هتان کڻي هتان کڻي جيڪا آهي نه ٺاهي جيڪو اڄڪلهه ڪنٽرول ڊي اسان ڪيون ٿا control D control copy and control shift shift ان کي ڪاپي پيسٽ ڪيون ٿا ڪلام ته تيار ٿي ويندو آهي ته بس هي جيڪا آهي بس هن جو ٽائيم ڇا هوندو هو هن جو بس هي جيڪو آهي هڪڙو مسئلو آهي جيڪو غمگين مطلب هن هن تي تمام اسان کي سوچ ڪرڻ گهرجي اسان کي سڀني کي جيڪا به اسان ميوزڪ پروڊيوسر آهيون جيڪا به آهن ادارا وارا سڀ آهن ميوزڪ کي اسان جو پراپر اسان وٽ پراپر انسٽيٽيوشن نه آهي خاص ڪر سنڌي ۾ سوري ٽو سي اسان مون ٻڌايو سمپا آهي اهڙو ائين آهي هو آهي فلاڻو آهي هر شي آهي پر پراپر انسٽيٽيوشن نه آهي اگر انسٽيٽيوشن آهي به ته مون کي ٻڌايو ته ان ۾ ٻارن کي ڪنهن ڪنهن به ڪو استاد وڃي ٿو يا ايجوڪيشن حاصل ڪرڻ جي لاء ان کي هجي ته بابا ٻارن سان ڪيون ڪميونيڪيٽ ڪندو ڪرڻ گهرجي ها اگر مان ايز اي ٽيچر ڪٿي وڃان مون کي اگر ايز اي ٽيچر مون کي ميوزڪ ٽيچر مان ڪٿي وڃان ته مون کي how to communicate with kids اور how to my students مطلب ڪنهن کي خبر ئي ڪانه بس هو استاد جيڪو آهي ساڳيو جيڪو هڪڙو راڳ جيڪو آهي ڇهه مهيني کان هن جو ڪم هلي پيو مطلب نو ڪمينٽس.